عبدالرحمن، مرچی ترا پسنی ءَ چی ما لوٹائینگا و آرگا یا مرچی منی عزتا بچار۔ آ دگہ بازاری بیتا، من عزت نہ بیتا۔ اے دگہ بازاری من کورانی چیئرمین ءَ کتا، اینک کلا کوٹ من گورا نہ بیتگ و پر نہ بیتگا۔ مرچی تو منی عزتا بچار، چچکا ما پہ توکاں وت گندے تو زانے۔ او، جوڑ وشے، بروبر ہے۔ ڈاڈو وشے، بروبر ہے۔ مسافری خیر بیتا؟ شکر الحمدللہ۔ حال ہمے دن مرچی تو من چیا لوٹائیں؟ بلے، مرچی من دگہ یک بازار یہ کورانی چیئرمین آں۔ نی تو منی ہمراہ بی، مرچی منی عزتا بچار۔ تو ماشاءاللہ کلا چشمہ کوٹا گوں کوران چیئرمین ما بیتے نے، چمپچانی چیئرمین بیتے نے شترا۔ ہاں۔ او برے نے مرچی۔ من نہ تی ہمراہ۔ چیا؟ نہ، آ روچی ترا موکو والا شربت وارین تا۔ مرچی نی باری دگہ چہ وابا سرا کپی۔ منی گپا گوشدار، آ مرد وتی غلطی منت۔ آ من کو کنجوس کے مردمے۔ ہاں۔ رندا من گوشتی، گوشی ما موکو نا پمشکا گتا کہ شربت شما درستا مبرے گونڈو بلی وارانتی۔ غلطی کے منت وتی۔ بچا وش ملک پدا ہما وڑ مبی، من ترا پیسرا گوشگا آیا ہو۔ من چکرا باڑا کتا پدا اتکاں گڑا پدا ہما وڑ بی۔ گڑا من زاناں تو زانے ہو۔ نبی برے۔ جا مرچی من ترا چارا باریں بازارا ہو۔ بچا پونے پیدا کی بگر، پونے۔ بگر، پونا بگر، پونا بگر۔ ہلو، آ نزدیکا رستگا، نزدیکا۔ بچا، اے کائے؟ کچری چی؟ نزانے دے مردمی راہ اوشتا پونی آئے۔ اے گالوار وش ملگے گے بجنا کے، اٹی ما پسیلانی بنا اوشتاتا۔ جنینی آوازے۔ بوج، بوج، کمو بوج تی بڈائیں، بوج۔ ایتی دستم نی دل بند پاپا چی کاربار دستن گما کنگا ہے؟ دریا رو تو کے۔ پروانی منی قربانی مزہ رسگا۔ ہاں، دیما بچار۔ چیئرمین، اے بازار نام چی ہے؟ چرک بازار۔ ہاں، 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 چرک۔ او، جوڑ وشے، بروبر ہے، سپ صاف ہے، طبیعت وشے، سپ صاف ہے۔ جوڑے۔ بلے، پھر وشے۔ شما؟ ما آؤ کمو دورہ روگا ہیں۔ شما بجلے مرو آپ ہی کارا۔ برو۔ چیئرمین، بس موکو والا آپ ہی پتا ما بھی آؤ۔ آ دگہ بازاری بیتا، ای دگہ بازاری۔ چرک بازاری، ہاں؟ چرک بازاری، سبھی بازار یک نبا۔ یہ چکر پنسنے بولے تی تعریف ما کنا ہو۔ مہربانی، مہربانی۔ پتہ گلاس۔ گلاس چیر ترتگ لوگ۔ پروانی، پروانی، بلوچی ہے، بلوچی ہے۔ کینا دپا مکا۔ چیا؟ جراثیم زوری۔ اڑے سے رندا روچی میں مزواک جنا لونٹا نگندے سورا۔ چه طریقہ بکنا؟ دپے مکن کینا۔ پوچھے دپ تو کٹھا نو کشکے۔ دپا پکا، دپا پکا۔ پچ کے دپا پکا۔ ہاں، ہمیں وڑا ہو۔ چل، چل، چل۔ چرک بازار ہمیں وڑا پواری نا۔ ہاں، ہاں۔ بس واجہ؟ بس، بس۔ ارے، من نہ، من اور۔ من طرف پتا۔ شر بڑا۔ شر واجہ۔ چل، چل۔ بری، بری، بری۔ مالک تے انتظار ہیں دے مانگا۔ آہا، ماشاءاللہ، ای کوشا نوشے چون کشی، پورا مردم روچا واب گیجینی۔ چیئرمین، من کجا برے تو؟ چون تر کاسے مردمی کرا برگایاں۔ ہاں؟ او، کاسے مردمے۔ ہاں، اے نشتہ؟ ہمشے نشتہ ہو۔ اے ہما موکو والا نہیں؟ اے ہمائی ہمرنگ ہیں۔ ہاں، نہیں۔ تو نہیں، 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 ہمائی ہمرنگ ہیں۔ بلے، بلے، بلے۔ وعلیکم۔ وعلیکم السلام۔ جوڑ وشے، بروبر۔ برابر۔ تو ڈاڈے وشے۔ شکر ہیں۔ تو کجا روگے بنندے؟ ماتی چارگا بھی اتکگے۔ ہاں، بیا، بیا بنندے۔ بنندے میں چائے کارا۔ چا مایا، دل چا مکان تارا پسی شیر ڈبکے۔ یہ پسی شیر ما ڈبک نہ ورا۔ بیار گڑا۔ ہاں۔ آ، بیار۔ اے موکو والا جندے۔ ہمرنگ، ہمرنگ بابا، ہم شکل مردمے۔ جندی نہیں۔ نہیں، جندی نہیں، ہم شکل مردمے۔ پہ چائیں تو کا موکو مان نہیں، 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 نہیں۔ مارے وارتی صادق را بعد میں بترسی۔ اچو، آ، یہ گپا راست گوشا۔ بلا، ہاں، نہیں، ہمرنگ۔ یہ بازار دو مردم ہاں۔ ہم شکل پر جاڑا۔ آہا، دوئیں، ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ واجہ وش مالک بری بری کہتے۔ ہاں، بیا۔ مرد چائے و باری نا۔ ہاں، بیا، بیا، بیا۔ تر دل کیا کو؟ موکو ماما بھی نا۔ نہیں، نہیں، نا۔ چون؟ نبی تر ما۔ واجہ وتی دست مبارک گوں، وتی دست مبارک۔ بری، بری، منے بدی واجہ، بدی۔ آہا۔ دست سلپ کنگا۔ نبی بری تو چیکا؟ ما اسے چشکنا پچی بھی۔ وش ملک۔ اے واجہ، اے نٹ بولٹ کتا، اے چون کتا؟ ترماس پبی گانے، ڈائریکٹ گپا ہوتی گا دور دے کہ تو شوگر مریض ہے۔ راشد، ترا بشاں، ما شوگر مریض ہاں، چا من شر نہیں۔ اے نا واجہ پروشانی۔ اے نا، شوگر مریض ہاں، شوگر۔ بابا، شوگر مریض ہاں، من چا شا دے، ہمیشکا متر چارے اور مار تر اجازت کنا، رواں، بریں گڑا۔ ہاں۔ روے کہ من بیال بیتا نا، ڈاکٹر چائے ورگا من بند کتا، شوگری من بیماری است، شوگر ہے۔ تو او دا گو مرا چائے ورا، شوگر نام تو نہ گپتا۔ تو بے سمجھ گڑا نا۔ واجہ بری گو ما گو۔ اے، نہ، نہ، نہ۔ تو بزنا من تو ترا چارے، کم دیما روگی گے۔ شر گڑا۔ شر، شر۔ شر وش۔ شر نہیں واجہ۔ شر، شر۔ منی گو ما کنے گو ماما موکو والا، ہر چی تو من نگو من شوگری۔ دو شربتی گلاس تو چوپ۔ مرچی تو دی ترماس دپ پچ نہیں ہوں، بے عزت پہ من شوگری۔ مرچی پدا بے عزت بی۔ چی وش ملگ منی دفعہ بہ کپی۔ چیئرمین، ہاں۔ تئی مرچی روچ تا آ روچی روچا گنترے ہو۔ آ روچی تو انگا تو بے عزت نہ تے، مرچی تو گنترے یار۔ چہ روچے مرچی؟ مرچی چارشنبے۔ او، اے تی چارشنبے روچا مدن دورہ نہ کن، ما ٹیم روچا نہ چارا فکس نہ کنا، تو دورہ کنا من بے شہر بلائیں۔ سر گپے بوشاں۔ ہاں۔ سال ماہ روچانی قصور نہ۔ اے بلائیں شہر ہے۔ واجہ وش ملگ۔ ہاں۔ منا دو روچ بی پت گوشی ترا کوٹ و ترا کہ اسی کلا چشمہ ما داتگاں، ترا مچی ہفتگی بیتی کرایاں، تو چہ نیارگائے، ندیگائے۔ منی دنگا دورہ چلگائیں، دورہ مکمل نہیں، پتا بگو صبر کن، پونشی انشاءاللہ ترا رسنت۔ ہاں۔ تو وتی دورہ موریاں وز زانے، تئی دل کے واجہ ہی لوٹی تی، تو کوٹ، چشمہ، شم بزی۔ اے کوٹ، چشمہ، اے کلا پاک گپتگی نا، ارے ہمسائے کے کرا مطلب چیز نہ لوٹی۔ تو واد نہ لوٹے ہمسائے کے کرا، مسالہ نہ لوٹے۔ اور من لوٹے تو گناہ نہ تا ہمسائے کی مائی درد نہ وارتا۔ پتا گوشتا، اے ترا گون مبا لوگا مپتے۔ بابا، بزی، بزی۔ بزی، ینگا شری سرا شپتری۔ کوٹا بھی کش بدے۔ تو مکان چو۔ برے، برے، برے۔ واجہ ہی لوٹی۔ ہاں، تئی گوما نیا ہیں گو۔ مرچی کا بعد من فون بھی نہ کنے کہ بیا۔ یہ عزت ہمیشہ کوٹ پگت، چشمہ پگت۔ برو جاگے امالی کا برو۔ بات چیئرمین امالی تو قابل نہیں، برو امالی کا جاگے۔ برو، برو بابا۔